الله قدو كبر تحفتنا حدنتنا كمان آتي الله ساعات خبيرة حدنتنا مدبنا أن تاونا مقبلي قاشانا مقبلي كلهم سمحتنا انت خطاتنا بحنتي كم تاخذ لشع قريبك يا نحرال لخونكي حدنتنا توصى الله مالتي توصى تأتوال هل ساعة تصممنا مو قاشام سانا سلزولو كنجمرنا مدبنا سنتنا داتكم الله خادو كبر حونا سنتنا الله خا كمان سنتنا حدنتنا الله خطخونكي سنتنا الله خاتخونكا حدري جانا فيسبوك ريدي نحرالو اوكي ثانك يو سنتنا ثانك يو حدري جانا ريدي لن مالتيو اسكي حدنتنا الله خدو ناتك كنتات كاهم فلت تويت مدبنا حنساب اوكي سنو بروبليم حنساب كنت ممينا حنساب كنت ممينا يا جماعه كم تانا دكتور ريو اوكي غاشا هنا حوي ولا هو متيلو غاشا متيلو ان سنتنا ريدلو كله ريدلو طبعا نفتي تبهلنا يونا ابقى سدلك امنا وتسخ دكتور قبر نحر الله هون سمعنا أبتا وانا زوت الدرفيا زي وانا والدرفيا هقدف زر طبينا لنا زبزبا يكونت ان احنا دليت فتح درفو ثانك يو وقاعده حنمص اخا كبر غاشانا اب فيسبوكنا كل قرنعات تكاتاتلونا دلكم تكاتاتلتنا خاص شرايط حمقمو سلامون غاشا يكوننا بزلوم زقد محجي مس دق جي 15 عامي مصينير ابزي كفتم ابو استاذ 15 متاسيرو رئيسهم تقبلوا لي زرقبهم حدا خفتم أبو جاغاني ود جاغنا مدركنا واخا حيل من اسينا واخا دحريو بعدو اسفيحو قلصيت خمتات تحيزو مصي زلنا واخا مدرك تانكي وحدنتنا اسمع كله تسفى قبر كبرى تحتنا حواتنا تانكي وحدنتنا اسمع كله اوكي تانكي وسمع على المارينو كم تقدم بلا مدبنا كنجمرنا يلومي مدبناون لومون من اسي ارتراوي حزنا المسكنا لنا مقصلتا نايتي حزنا يزقننا يو لو ما انت زمص غاشا ارست حزو زمصن كبر حونا اتو سامسون سولومون كمتي حفتنا حدنتنا قرب دحربايتو تنكفا بلا تونيرا اتحزوه مسيدو له عرستي زي قونس او قالسي اب ايرترا بخمي زبل حدوي زي قونس او قالسي اب ايرترا بخمي زي عبي سفح زبله عرستي نعو بسمينار ملكا سانا زلو حساب كساتفنا نلوم مشيت قريبنا لكم دلنا كبر حونا سامسون سولومون شمكا دحر بايتها علاليخ سب كفولطلو تبلو بزي عدل زي ون قدمي نافتي حسكاي مسيخا دلخنا يلوم مشيتار استي اتا زلات كاخستاي كتقملا حجون دغيمه بشمي بشم اما حضر تحضر جاغانون بشم كلهم تخاتاتلتنان تساتفتي غزانان ادمينا فكيتكا لومي مسانا كتمسي جزيخا تطفئ كبر حونا انكو عاد حمصها قبل كاف كدلي مدب نعخا كنبكا اسك ايتكا غنيراي لخون ايتكا حفت بالكا كبر غاشانا مسانا خمزله خمتان زياده نابت مدب نغناتو كبر حونا سامسون سولومون سمعنا ندحر لها اوكي ابياتك الله انت وي صحفلنا نيرو حدا حونا مايك صقم غير خمزله ولا انا اقول لكم حنسا تشيك تقبرا ديب كبر حونا انا ورد الكات فتنا ينو اوكي حسكا ثاني حكا عندها لوج برا ابتي صقام كادلو اندحر دبل كليك غيركايو لوج ذا مايك او خلا اوتوماتيكلي لوك تكونه اوكي اي ثينك سوري حل حجي سمع له غير اسكي هذا ولا تسمع الله صبوق الله انكو عدا حد مساكا كور حونا سامسون سلومون صبوق الله تسمع غون كور حونا هاراي ثانك يو ذا ستاي بالتو حجين دي داونلود كيريا بزي ستاي جيرس
different تعمل حدش ستاي كدي ولا تنا إيد ستاي مقبري raise hand مقبرسي يلا أنا يرأي يلا anyway مجمرة well نعي أقداسي حتى أقداس زعباي ويرستيو الكم أبزي روم أدينكم أدل نخزار بمهابكم بتعامي مسكن زدلي أنا لعل سبي فلت ويك بقعت يبلي جن تا نشتي زفلت كواسي بلا مالتي contribute قبرة زعدل زي تخفيت اللي مالتي سلازي ما حدا أبي صحابني نعي thank you so much شمي سامسون سولومون هابتوم البهال أنا كلاليات بين نفسي مالتي بشحن شعات 280 كلتن أب نقفة سحل مال التوليدة أبوي سولومون هابتوم البهال أديك أسكرت سمرت البهال مالتي قلت يوم تقارلتنا يزباو قنباري نيرب أب سحل أبوي أب ملكت سلازنبرة أب عمر ببينيرة دحرا دين أب كفل تعليم تغييرا مالتي وأب إلى بابوز بهالبوتاون نيرة مالتي أكل تيمنا تمارا رسكي لعب نيرة بالحريوي زي بيت مصورة أركب اللي مالتي وشو عامت مسكونكون بيت مصورة قرار نيرنا مالتي بالحريو نبعرق خيرنا خلت عامتي تماهيرة مالتي أب بيت مصورة نازلنت كوينو اسمرأتنا أب اسمرأ دما أب بيت مرتعوت ويدي دما نايك أدم أمانيئل أبو تمرتي قاتيلة مالتي كابسال سايكفلي شابعي كفلي بدحريو جنرال جيرة أب بيت مرتك إيه بحري أتيه كهاز نايك أدم مالتي كابو تي كونات ناي وكدوب زنبرو لي سالساي ورار فلاي زنبرو الأوان شعو أبتوان تينا نحنا ماتريك كيرنا لك ماتريك مسقبرنا دما already تي كباب سوا أب تحت تسلعي تتبيلو سلزنبرن كحتلاي 10 سلسة زوريا وسيدو منا مالتي أب كحتلاي نغرب جزي تعلمنا شعو قنا قاتامي سوفو عدل كوينو كونتات تزامار سلسة رقاقة كاب بقطتا كينات مقتاو أو خلو وزازي عمنا مالتي أنا شعو أب حيل بحري بتسيحني باسع تمديبه أب حيل بحري نغرب جيزي ساريحي نيرا مالتي خاونا تبنتي أنا تونتات فتنا تقبر تمرت ختم مهارازي وخبيجي نيرو جن عدل جيرا ناي تي تي اي نتبنتي ناي نمهرنا تي تي اي تيتشرز انستيتيوت مالتي واحد عام التماهيرة بالحريو زناي مأسار ناي مينيسترات ناي جلس لازم تخونتاتون معنا بقطة سلازم لونا زنبلا لي دمات ناي متعنا هيوتون أزيو إيزي يقولوا سلازم نبرة قوة كاب إرترا مديبة مالتي سلازي كنت شحن كلتن كاب إرترا بسجرة وزي أبو مستوى صاخو أي كابتن متجمرة دكخنا وصيهم تواحد أسرتها أدي سمرة مالتي مس روما سيت درع كمون مريم سيتي ودبارة سعيد بارة مالتي سلستين بحد سلزوات أنا تأثيرا شدش دور هذا أكل تأثيرا بدحريمون كحسا خفيدا نواتين مالتي anyway إذا حالفوا مسوات خفيدا لنا مالتي بدحريو خاء تشحن سلستن أبوي سلومون حطهم ناي تيليكومونيكيشن ناي مينتنانس حلافي نيرو أب أوفيسو نقوم متيم وسيدمو مالتي بدحريو زخون يكون كونتاكت نقبريك ألنا أب كارشيلا هم زنابرو ترينا نفل نيرنا مالتي أب كارشيلي لعلي أحسن 4 عامات حلفو مالتي أنا أب جرماني أتشعو أب جرمان لايبزيغ تبع الكتمة أب إيست جرماني
ኤርትራውያን ድባል አይነበሩን 4-5 ሰባት ኢና ነርና ኣብ ቋንቋ ተማሂረ ብድሕሪውን ሓደ ዓመት መቀራረቢ ናይ ዩኒቨርሲቲ ስቱደንት ኮሌክት ድባል ኣብ ተማሂረ ካብኡ ኣብ ፊሊፕስ ዩኒቨርሲቲ ድባል ኣብ ማርቦርግ ድባል ከተማ ናይ ጀርመን ኣብኡ በሊንጉይስቲክስ and sociology master's degree ተመሪቀ ማለት እዩ ብድሕሪኡ ኣብ ፍራንክፈርት የዘመት ሕጂ ስርሐ ድማ ናይ ባዕለይ ናይ ምትርጓም ንሽተይ ትከላላኒ ክሳብ ኣውስትሪያ ከምኡውን ስዊዘርላንድ እንዳኸድኩ ስራሕ ኩሉ ዋናት ኣሎ ወል ሓዳር ገይረ ኣብ ክልተ ቆልዕየ ማለት እዩ ኣብዚ ደረጃ በፂሐ ዘለኹ ብሕፅር ዝበለ ታሪክ ህይወተይ ማለት እዩ ወል بنوح زبلون كبهال كالي خازي عن العلي تاريخ سنة زي بالله مالتي أبزي ممسيي مبار انتايو نزبل أنا انتايو تي كونتات أبتي زربا أبتي استيخن أتون لحركوينا مالتي لتنكم يفتصل على المسلمين هذا ود سبسي سلو سوري سامسون ناي ولادي يلكان ولادي خاجمير كان كا اي قصياب ادو قرب قلم متحسكنا دحرات مدبتاتو جمير كان يركمو دين اي ملاك سوري اوكي تبع الله سلامون هابتوم قديم تكدالايو هذا خبتي ናይ ክፍል መራኸቢታት ኣብ ሰውራ ማለት እዩ ኣብ ተራስ ጻወተ እዩ ኣብቲ ናይ ፍላይዝ ናይ ማይክሮዌቭ ቴክኒክ ኣብቲ ዋንቲ ሓድሽ ቴክኖሎጂ ዝተኣታተወሉ ኣብ ሽወደን ተማሂሩ ንሜዳ ስለ ዝኣተወ ጽቡቕ ስታይ ኣዊ እቲ ስርሑ ነይሩ ቀንዲ ማለት እዩ ከም ኣነ ሰባት ከም ዝገልጹለይ ማለት እዩ ብድሕሪኡ ድሕሪ ናጽነት ሓላፍ ናይ ቴሌኮሙኒኬሽን ኤርትራ ኮይኑ ነይሩ ካብኡ ድማ ኣብቲ ናይ ሜንተናንስ ሓላፊ ኮይኑ ዝሰርሕ ነይሩ ከም ዝብለካ ብ2003 ሰርዎ እዚኣ ጌርካ ኣይተባሃለን እዚ ስለ ዝገበረ ተኣሲሩን ኣይተባሃለናን ስለዚ ልፈልጦ ነገር ወላ ሓንቲ ነገር ኣይነበረን ማለት ብዙሕ እውን ሓቲትና ክምልሰና ዝኽእል ኣካል ኣይነበረን ብዓቢኡ ከዓ ንዕኡ ክንረኽቦ ኣይከኣልናን ማለት እዩ ዓባይ ኣዲኡ ማለት እዩ 2006 እያ ሜታ أي نجرنا يعني عباية سبيت سلزقونك أي نجرنا يعني وتعال خير الله هنا يعني رنا مالتي جن نفس أنا جراني روحنا تسولف من وديس خمي جري ولا وتعال خير سلام زي بين حنت محلتنا بلد يا ميتا مالتي هجي تزحزنا كان جر يو كبس صدرا بيتنا يسولف في الله زاربنا حركوينس درجة بمول أم حواتي أم نميداوتين فرقم كأبو تسوي أم مالتي كرمي حجونا بتاع سايت إسيانيرة هذا قابو محبو مالتي ورد هبتم ببهل كابتناي جاguار تبهل ناي تانك ناي باتع زلا أبى أستسوي أي مالتي كموت كله انتهى ميلومنا حلف عامتي تشحن 10 شوعتن واحد شعتي ولا 10 شوعتن يجرمنا مالتي سلامون بيتو سلازلو ريسهم تقبل جي بتحد وكن حدشنا معنا مالت كل سب عدلنيا تاتيكم كلنا جميل مالت انت يتعدل ريساس الاستوهبنا ري تعدل كاونا وس نحنا عايش تبعيلو مالت السوق اكل كاس اب مقبر حربنيا تات قبروا هايلو منا مالت يجس انا تقرد ان زي قال ነገር نسي ويل تا حربنينسي أبتوان كنعيد لايف عين برتم زلست نعي أبقني أبتقبون أدي أنت غبر أبعدو بس مدن نيرو جن أما قبر حربينيا هذا تعتمد اسم كأبو كبير ما تاريخي وتقبلوا كله مالتي زليلهم تستأثر الأوان زليلهم مالتي سلازي بتعمي زجرم كنتاتي نيرو نعيقن حدا نجر تقبل حتى قدي في الليل مالتي تأوانتي هوتي زنو حلي تخيل قصص حدا كنا يعني راح حسب مالتي بتي حسب دما انتهي انا سي كلتا اماراتي عند اللوان حجيله مالتي
ተናማራጽ ድማ እንታይ እዩ ወይ እዛ ሃገር እዚኣ ክቦ ክድርቤላ ካብ ሓበሻ ብጠቕላላ ረሒቀ ህይወተይ ክገብር ናብራይ ክገብር ነቲ ዘለኹ ስራሕ ዲ ዋላ ብኻልእ ኣቴ ምዛ ሃገር ደራኽብ ነገር ዘይብሉ ነገር መጻኢ ህይወተይ ክመርሕ ወይ ድማ ኩሉ ነገር ገዲ ቃልሲ ወይ ድማ ሕድሪ ናይ ቦይ ክሕዝ ማለት እዩ ነርቲ ኣማራጺታት ክሓስበሉ ዝሓደርኩ ማለት እዩ ስለዚ ኣብ መወዳእታ እንታይ እዩ መፂን እቲ ሓሳብ ኣቦይሲ ሞይቱሎ እቶም ከታውቁ ዘለዉ ከዳ ኣቦታትና ለይኮኑ ትማል እኮ ኣይና ኣቦኻኩም ሰሓል ኮለናስ ኣይ ክንፈልየውን ነሸግረናን ይርኢ ሓደ ግዜ ስለዚ እሳቶም እውን በብሪጋ ኾዱ ከለውስ ምሽክና ይዝኻ ከይዱ ናበልና ክንሕልፍ ኮይና ማለት እዩ ነው እዚ ኸውን ይብሉን ኢለ ማለት እዩ ሽዑኡ ከምኡ ምስ በልኩ ንጽባሒቱ ተሓዘን ሓደ ድፎቶ ዓርኩሎ ሓደ ዝቕመጥ ሓንቲ ደብዳቤ ሒዝልኝ እዩ ታ ደብዳቤ እንታይ ነይራ ንሜዳ ወጽ ከሎሲ መዓልቲ ንሙፁ ዝጽሓፈሉ ነይራ ክፋኖ ማለት እዩ ሕጂ እሳ ዓብ ጦብላሕታ ብህይወተይ ክሳይ ገራ ክለይ ማለት ነቲ ዝሓሰብ ኮንፈርም ገራቶ ምክንያቱ እንታይ ዝብላቡ ኣቦይሲ ስድራ ቤቱ ብጣዕሚ ድኻታት እዮም ነይሮም ኣብ ዓዲ እዮም ነይሮም ሕጂ ብጣዕሚ እዩ ኣብ ትምህርቲ ዝጽዕር ነይሩ ምክንያቱስ ተማሂሩ ነብሱ ኮይኑስ ስድራ ቤቱ ክሕግዝ ሕልሚ ስለ ዝነበሮ ሞ ኣብ ካብትሱ ዝዕለኒ ማለት እዩ ስለዚ ተማሂሩ ኣብቲ ዝለዓለ ደረጃ ሲሑ ዝለዓለ ስራሕ ሓላፍነት ተዋሂብዎ ኣብ ኣዲስ አበባ ስልጣን ተዋሂብዎ ለሕዋቱ ብምልእ ናብ ኣስመራ ገዛ ተኻሪዩ የንብረን ነይሩ ማለት እዩ ሓንቲ ዓመት ከም ኣሰሪሑ ብድሕሪኡ ኣብታ ደብዳቤ እንታይ ዝብል ምናልባት ኣብ ትሽዑ እዋን ከማን ኣብ ኣሰና ዘርጊሕያ ነይረ ትሪእዋ ትኽእሉ ኢኹም ነታዓርኩ ክጽሕፈሉ ከሎ ማለት እዩ ርዳእኒ እዩ ነዘን ኣሕዋትካ ኣበይ ክድርብየን ኢልካ ነብስኻ ከም ትሓትት ከም ዘለኻ ግን ኣሕዋተይ ስጽቡቕ ኣሎ እተን ኣሕዋት ይብለን ደቂ ኣንስትዮ ኤርትራውያን ከ እንታይ ይኹና እዚ ፍታሕ ክኾን ኣይክእልን እቲ ሓቀኛ ፍታሕ ተቓሊስና ናጽነትና መሰምፃና ንመስል ኩሉ ኤርትራዊ ዜጋ ዘብል ፍትሒ ዘሎ ሃገር ምስኮነ ሽዑ እዩ ኢና እንቀስን ንኽእል ዝብል ጽሑፍ ባዕሊ እዩ ሓቲቱ ዝምልሳ ማለት እዩ ስለዚ እዚኣ ምስታ ኣነ ዝሓስባ ዝነበርኩ ተሰማሚዓ ማለት እዩ ማለት ቦይስ ቀይድሎ እቶም ካልኦት ኣቦታት ነፍቅሮም ኮይና ክንሓልየሎም ኣለና ክንቃለሰሎም ኣለና ዝብል ክስታይ ስለ ዝነበረኒ ወል ተሕድሪ ክስከሞ እንታይ ዝበሃል ገይረ ተደሪኻ ማለት እዩ ካብታ ሰዓት እያ ጽባሒት ንግሆ ሽዑ ማለት ሰነገርኩስ ጽባሒት ንግሆ ነማንኤል ኣረኺቦምኒ ኢንተርቪው ገይረ ተጀሚረ ማለት እዩ ስለዚ ተቃልሲ ክገብር ከለኹ እውን ከጅምሮ ሓደ we have to start by envisioning ourselves ሰውራ ናይ ሰብረታው ቃልሲ ንድሕር ኮይኑ ቀሊል እዩ ሓደ ሰብ ጸላዩ ፈልጦ እዩ ቃልሲ ንድሕር ደሊኻ ወይ ስንቆ ሒዙ ንሰውራ ንሰሓል ምውራድ ጥራይ ተድልዮ በይኻ ትምደብ ናበይ ትኸይድ እንታይ ትገብር ኣገዳሲ ይኮነን ኣብ ስደት ኮንካ ክትቃለስ ተኾንካ ግን ቪዥን ክህልወካ ኣለዎ መጀመርያ تحسب كتقول لك أنت يا أخي قبر زخيل أنت تحسب كتقول لك سلازي أبزين يرتجيز يزحلف قوم على تيو بتحريون نتي تحسبوا زنوركو أب ريسيرش استبلا مسترسيرش ستحازة مثلا عتتات عملت وسيل اللي مالتيو أمودة تعلم زي لو ما عندي حزيز ما تأخذ مدب كأربع تدالي اللقوم مالتيو سلازي أبت مدبنا أنا أتو مثلني إذا رستي أنت أتبل زي قناة أو قالسي أبي إرتراسي بخمني أتبل ما يجسي أبي إرتراسي زي قناة أو قالسي بزي قناة سرعة خيار خلدي مزبل حتى يغيرم فرغاني تمالسي يغير قبل كلهم ميت قبر كم زقال أمنت علني تفرغان زبل كلا أماراتي يبلنا زبل رئيته يزلم سلازي اب ثيوري تراي يكون اب براكتيكال ون مدب حجاز متاخو سلازلو اب اون دحر صنيحه كاتي مالتي زحلف سومن اب فرانكفورت سيمينار غير نيره حجتي سيمينار
ብዛዕባኡ ነይሩ ብስፍሕ ዝበለ ኣርእስቲ ማለት ብስፍሕ ዝበለ ገሊፀ ኣለኹ ንዑ ሕጂ ምድጋም ትርጉም የብሉን ምክንያቱ ኣብ ቪድዮ ቀዲሕና ስለ ዘለና ብሓፂር እዋን ኣብ ዩቲዩብ ገለ ክንዝርግሖ ክፍትኒና ማለት እዩ ግን ከስፉሐ ወይ ድማ ቁርብ ካብኡ ወፃውን እቲ መግለፂታት ክስታኽ ገብረ ማለት እዩ ሕጂ ክብል ደልየ መሲልኩም ብኣብቲ ቲዮሪ እንዳሕራ ክንመፅእ ኮይና ማለት እዩ ቅድሚ ዝኾነ ይኹን ነገር ወዲ ሰብ ከምቲ ዝበልኩ ኣብ ኣተሓሳስቡ ክስታኽ ገብር ደሎ ማለት እዩ እቲ ርጉፅነት ቅድም ኣብ ኣተሓሳስቡ ክኸውን ኣለዎ ማለት እዩ ንኣብነት ሕጂ ኣብቲ ወላ እኳ ኣብቲ ተቃውሞ ጠሊቕና ይንእቶ ዳ እምበር ብማዕዶ ማዕዶ ንዕዘቦ ነርና ኢና ስጋ ሕጂ ነው ሕጂ ሲ እቲ ፀገም እንታይ ኮይኑ ዝረኣየኒ ንኣብነት ምስም ኣብ ደንብ ተቃውምቲ ዘለው ሰባት ከተዕልል ከለካ እንታይ ይብሉካ እቲ ለውጢ ኣብ ውሽጢ ሃገር ጥራይ ክመፅእ ዝኽእል ይብሉካ ጽቡቕ እሞ ተማኡ ዘለው ዘይንዕጥቆም ወይ ቶም ድወት ዘለው ካብኡሲ ዘይንዕጥቆም ተልካ እዚ መንእሰይ እዚ ብረት ዓጢቑ ቃለሲልካ ተሓስብ ይብሉካ እሞ ከምኡ ተዘይኮይኑ ነቲ ኣብ ውሽጢ ዘሎ ህዝቢ ሲ ንመሰሉ ክቃለስ ኣብ ፅርግያ ክወፅእ ዘይንደፋፍእ ወይ ዘይነተባብዕ ተልካ እዚ ሰብ እዚ ኣብ ፅርግያ ክወፅእ ኢልካ ተሓስብ ህዝቢ እዚ ፍራሕ እንዲብሉካ ስለዚ ሲ ኩሉ ተሸናኺሩ ማለት እንታይ ደኣኻ ሞ ትገብር ዘለኻ ወይ እንታይ እቲ ቪዥን ናትካ ክትሓቶ ከለካ ወላ ሓንቲ ፅሩይ ዘዕግብ መልሲ ካብ ዘይንሰምዕ ብዙሕ ጌርና ኢና ማለት እዩ ከምኡ ኮይኑ ስማዓኒ ኮሚታት ብዙሕ ነገር እዩ ንኣብነት ፕሬዚደንት ናይ ኤርትራ ምስ እዚ ዘሎ ስርዓት ምስ ለገሰመን ክኸውን ደሊ ገሌሉ ሓተካ ከሎ ሰብ ኩስቶ ክትብሎ ከለካ እሱስ ፈፂምካ ኣይከውንን እዩ ትሮፖ መስኪን ይብሉካ ሞጨካ እንዳሞ ካብ ኢሳያስን ላዕሊ ክትረክብ ኣይትኽእልን ኢኻ ስለዚ ሲ እንታይ እቲ ቪዥን ክንፈልጦ ክንክእል ኣለና እዚ ድማ ካብ ኣተሓሳስባና ብመሰረቱ ምስ ነብስና ተላዚብና ምስ ንኸይድ እዩ እቲ ፍታሕ ክንረኽቦ ንኽእል ዝብል ክስታይ ዘለኒ ማለት እዩ ኣነ ሕጂ ኣብቲ ዚንጋር ኣርእስቲ ክኣቱ ከለኹ መጀመርያ ሰብ ናይ ብሓቂ ዝርእስቲ እዚ ኣልዒልዎ ድዩ ጠቢልዎ ድዩ ዝፈልጦ ነገር ኣይነበረን እንዳሓር ግን ፅቡቅ ጌረ ምስ ኣተኹ ብዙሓት ሰባት ዝርእስቲ ብፍላይ ድማ እዞም ተምሃሮ ናይ ዩኒቨርሲቲ ኣብ ሳውት ኣፍሪካ ዝነበሩ ዓርቢ ሓርነት ድዩ ገለ ብዙሓት እዚ ኣርእስቲ እዚ ነዊሕ ዓመታት ከም ዝሰርሑሉን ከም ዝተጠቐምሉ ተገንዚበ ኣቶም ኮይነ ድማ ዝከኣለ ንኸበርክት ብጣዕሚ ዕድለኛን ሕጉስን ኮይነ ረኺበ እየ ባይ ዘ ወይ ኣብቲ ቃልሲ ዝጀመርኩሉ እዋን ብዙሓት ሰባት ተራኺበ ማለት እዩ ብዙሓት ኣብቲ ቃልሲ ዝነጥፉን ዘይነጥፉን ከምኡውን ብሓሳብ ክልግሱ ዝኽእሉን ተቢለ ዝገርመኩም ካብቲ ናይ ቀደም ንኔው ሕጂ ተስፋ ረኺበም ዓይነት ሰባት ብምርካበይ ንዓይ ኣብ ሂወተይ ዓብ መቐይሩ እዩ ኮይኑ ምክንያቱ ኤርትራ ዞም ሰባት እዚኣቶም ተለዋዋሲ ወላ ሓንቲ ዝሰክፍ ነገር የብልናን ዝብል ርእይቶታት እዩ ዘለኒ ምክንያቱ ብማዕዶ ክንሪኦ እዚ ደንቢ ተቃውሞ ወይ ቃልሲ ኣንጻር ስርዓት ከምዚ ተስፋ ዘይብሉ ኮይኑ ይስማዓካ ቀሪብካ ክትሪኦ ከለካ ግን ናይ ብሓቂ ኣዝዩ ሎም ሰባት በብውልቂ እውን ክረኽቦም ክኢለ ማለት እዩ ስለዚ በዚ ጋጣሚ እውን ንዓቶም ከየመስገንኩ ክሓልፍ ኣይደልን ስለዚ ኣብቲ ኣርእስትናት መጀመርያ ክሳይ ክንኣቱ እንድሕር ኮይና ማለት እዩ ቲዮሪ ማለት እዩ እንታይ እዩ ዝብል ነፍሲ ወከፍ ስርዓት ሲ ፅግዕተኛ ናይ ህዝቢ እዩ ዝብል ከምዚ ዓይነት ዲክታተራዊ ስርዓት ፅግዕተኛ ናይ ህዝቢ እዩ ስለዚ ህዝቢ ንድሕር ኣብዩ ወይ ድማ ኣይደለን ድሕር ኢሉስ እቲ ስርዓት ክፈርስ ክእል እዩ እዚኣታ ዝቐለለት ነገር እያ ስለዚ ሲ ንሓደ ስርዓት ኣይንደልን ድሕር ኢልካ ሓቢርካ ማለት እዩ ክገብሮ ዝኽእል ነገር የለን ንኣብነት ሓንቲ ጉድጓድ ኩዓትዋ ኢሉካስ ኣይነ ኩዕትን ድሕር ኢልካ ኩላትካ ገብረካ ዝኽእል ነገር የለን ምክንያቱ ተረሽኑካ መን ክኩዕታ እዩ ባዕሉ ክኩዕታ ማለት እዩ ተኣሲሩካ እውን ከምኡ ስለዚ ሲ ሓባራዊ ቃልሲ ነቲ ዜጎ ነፃ ቃልሲ ዘዕውቶ ዳ እምበር ኣብ ካልእ ኣርእስቲ ወይ ኣቲኻ ወይ ኣብ ካልእ እንታይ ዝበሃል ምባል
مريس كانت نجار مجدد كوني بسمعني بحافش عدما أبتي سنفلتة وسترجع مالتي scientific proof كونه نجار قونت أو قالسي نهرد بقونت حد سرعة تالي تبقون عليه سرعة كابت زنبرة زجرد عينة قونت يستكمل موداته يزبل مالتي أبتي صحفتي أب إرترا تاريخها قومي كاب دركي زجرد زل سرعتي 3 عام تقالي خلاص سلازي سي إسياس لزخونه إسياس خب قدم حلمس لزنبرو ويدما تونكلس لزنبرو زي كونه زي بحريات نايتي انتايز بحري ولا أود حدا أدرري ولا قشن تيخا كبسورة تتوهم وانا نيرو definitely وناتوس بقونت حدا السرعات الكيسن أو وشتي حموشت عامت الديمقراطية وسرعة غير هاجرات وحداتي كاب 5% حلفاني 500 تقونا زي خب قدم كاب شحنجعت متنا تحسكا مالتي استجبره مصنعتي بزي قونت بنصار بزي قونت حزبي سلطانو ويدما سرعات عليو سلطانو مستركبه زلو ناي ديمقراطيا مستقرار دما ازيو العلي سلازم حاسبو زلنا العلو كله انتاي نت سرعه ملغاس تراي يكونس كنيو كنت تخبر سلازم ابزي تسمعنا زي قونصاو قالسي ديمقراطيا متصخدي زبل مدمدمتا خنغبرلو نخلينا حدا بتخلاي دما انتايو ول نبعل إشياء سخنة يركع زي قلنا زي أهم براتن بماشي كم يركع هم زي قلنا زاو تقول زي نبى حق زي قلنا زاو ألسي براندوم لوي spontaneous عنده بتفتر نجارات أيقونن نوح مصنعتن سفيح استراتيجين مع عبيلك بقبر ركال ويكبر زلون نجاراتي نابنت حزب إرتراسي لما سألوا أبترجع قوة سايكل إن زبل سام الحرالة حسوتي ترجع وزي حج موسى استأثروا له وما ترجع وزي حزب إرترا يا انتهي رأيت سجم نيرو استراتيجين مدباتن ويدما زخانة وتن سلزين برات تسبب جزء تمريسون بشوت زمان كل ويزا علي سبعين برات مالتي سلزي حزب إرترا definitely أبترجع قوة سايكل نمثله طابع خالي نمثله قالس خالي زي حتى زي اللي يكون انتهى رأي تاريخ وزلت سرحنا هنا مالتي سرحنا هنا بالكله بدأ لك بلان تجبر لك وطن تجبر لك مدلوات تجبر لك انفست تجبر لك زيتات تجبرك وتصيت عاوز هنا تعز بحال قالسي تجبر أي تخلني خام مالتي لابنت قالت هاجرات الحرينا أبوزحات هاجرات حدا خنفلط زلنا نحنا إرتراوين فوليات حزبي خموخنا جري سرعة عبينا نعنا بفلاي إذا ما بسحل ده حدنا إذا كنا سودان مساعتنا تردينا فوليات كم زيكون نفس وكف والكملاخي تمساسال بحريات يزلوا نفس وكف حزبي أبتحته والكملاخي زنبرك تمساسال بحريات يزلوا نحنا كابسبنا جيجننا تايرنا كابسبنا نلعلها دخمة تايرنا تمساسال بحري سلازي بعد نيكاراغوا بعد إيستيمور قلما لنعر فساتشنا مالتي تمساسالي تاريخاتنا سوران نايكستاين كرر مخلينا مالتي نايك حدات مالتي سلازي كبابيها مفتاش كل جزء تبقي كاود مخت مهار تخليها مالتي تقونا تساوي قالس زبحان كرم زي قونا تساوي ونتاي مخانو بالنا مالتي تقونا تساوي زبحان نتاي ونبل مخانو قونا تساوي زبحان برتاو قالس خوانا خل برتاو قالسي أبي أترى حاجة تتأتاتو ويل لك حبوتاتي لأنه بقد تعسكرهم أب جنبارات له نعاتهم قال السرعات فنادير بكن زموت وانتين قبله كلا يجي وقع حد حد قوني مالتي كلا يجي وقع حد حد كإرترا حزب إرترا يتصور دي زي هذا ساي ملكتي مالتي تخلي دما انتايو كوديتات
ወይ ድማ ዕልዋ መንግስቲ ማለት እዩ ዕልዋ መንግስቲ ኣዝዩ ሓደገኛ ነገር ንምንታይ መስሊኩም ብዕልዋ መንግስቲ ዝመፀ ሃገራት ኩሉ ግዜ ፀገማት ጥራይ ዘጋጥም ንኣብነት ንበሎ ሴራሊዮን ስጋዕ ዝቀረበ እዋን ማለት እዩ ውከትን ጥራይና ንፈልጣ ካብ ዕልዋ መንግስቲ ካብ ቶልፐርት እዚ ሳሙኤል መፅኡ ካብ ሳሙኤል እዚ ጆንሰን መፅኡ ሓደ እዝኒ ቆርፅ ሓደ ክሳድ ቆርፅ ሓደ ገለ ዝመፀ ማለት እዩ ስልጣን ዘዝሓዛ እንታይ ድባሃል ዝገብር ግን መወዳእታ ተሳኢሉ ኣብ መወዳእታ ከምዚ ንሪኦ ዘለና ህዝቢ ኣብ ዲሞክራሲ ኣብ ምርጫ ምስ በፅሐ ብተዛማዲ ሰላማዊ ክስታይ ኣሎ ማለት እዩ ንርኢ ካልእ እንታይ እዩ እቲ ፀገም ንኣብነት ኣብ ከምዚ ዓይነት ኩነታት ንሰብ ብቁልጡፍ ናብ ቅርሕንትን ናብ ባእስን ናብ ክስታይን ከተእትዎ ትኽእል ኢኻ ንሓደ ሰብ ፍቕሪ ወይ ምክብባር ክትምህሮ እዩ ከቢድ እቲ ዝኸበደ ፃዕሪ እምበር ፅለ ንክትምህሮ ቀሊል እዩ ብጣዕሚ ቀሊል እዩ ከም ህዝቢ ሩዋንዳ ጭዋ ህዝቢ ወይ ምሁር ወይ ምዕቡል ህዝቢ ኣብ ኣፍሪቃ የለን ግን ርኢናዮም ኢና ብሬድዮን ገለን ነቲ ሰብ ክሳይ ገበርዎ ብዛባን ገለ ክቋራረፁ ርኢና ቅድሚ 2-3 ዓመት ኣብ ሰንትራል ኣፍሪካ ንሕር ርኢና እቲ ዝነበረ ተቃዋሚ ሰራዊት ማለት እዩ ምስ ሱዳን ምስ ቻድ ተሰማሚዑ ገለመለ ናይ እስላም ክሳይ ኣምሲሉ ኣብቲ ዓዲ ምስ ኣተወ ብዛባን ብገለን ምቁርራፅ መፅኡ ህዝቢ ሰንትራል ኣፍሪካ ሲ እስላሙን ክርስቲያኑን ተባኢሱ ይፈልጥ ነይሩ ኣብ ሂወት ተሸጊሮም ኣይፈልጥን እዮም ነይሮም ግን ኣብ ከምኡ ክሳይ ኣትየሞም ማለት እዩ ስለዚ እዚ ሓደገኛ ነገር እዩ ብሓፂሩ ከዓ ርሑቕ ከይከድና ከዓ ኣብዚ ናይ ቱርኪ ዝግበር ነበረ ሰላማዊ ቃልሲ ማለት እዩ ፅቡቅ እዩ ዝኸይድ ነይሩ ባይ ዘ ወይ ብጣዕሚ ፅቡቅ ኣንፈት ሒዙ ስርዓቱን ሰንከልከል ኢሉ ነይሩ ኣብኣ ግን ዕልዋ መንግስቲ ክገብሩ እቶም ጀነራላት ምስ ተበሉ ኩላ ነገር ፋሕፋሕ ኢላ ማለት እዩ እቲ መንግስቲ መሊሱ ደልዲሉ እቶም ነክቲቪስት ነቲ ሰላማዊ መንገዲ ዘባራትዑን ዘንቀሳቀሱን ዝነበሩ ከማንሲ ቴሮሪስት ኢኹም ነርኩም ዕልዋ ፈቲንኩም ገለሉ ንኩሎም ኣሲሮ ማለት እዩ ዳርጋ ልዕሊ 80,000 ሰብ ተኣሲሩ ሽዑብትዋን ኣፅሪ ይቢልዎ ማለት እዩ ስለዚ ጃስቲፋይ ገብሮ ነይሩ ዓለም እውን ስኢላ ሪኣቶ ምክንያቱ ዝገብሮ ነበረ ብዘይ ግቡእ ዝመፀ ተቃውሞ ስለ ዝነበረ ጃስቲፋይድ ኮይኑ ብዓለም እንታይ ትገብር ኣለኻ ዝበሎ ይነበረ ዝላይ ይገብር ኣሎ ስጋ ሕጂ ስለዚ ነቲ ሓይሉ መሊሱ ደልዲሎ ዲክቴተር ንክኾን መሊሱ ደልዲሎ ስለዚ እዚ ሓደገኛ ነገር እዩ ሳልሳይ እንታይ ክንጠቅስ ንኽእል እዚ ቴሮሪዝም ግብረ ሽበራ ዝበሃል ማለት እዩ እዚ ከዓ ብዓብዩ በተን ሓያላት ዓለማት እቲ ሽም ከማን ክሰምዑ ይደልያን ብጣዕሚ ዘፅልእ ነገር ስለ ዝኾነ ቴሮሪዝም ድሕሪ ኢልካዮም ድላይካ እዮም ድቡኻ ብትንትን ከተብሎም ትኽእል ኢኻ ማለት እዩ እቲ ህዝቢ ኮነ ብዓለም ለኻዊ ተፈታውነት ዘይብ ተግባር እዩ ዋላ እውን ኣብ ናይ ኤርትራን ኢትዮጵያን እዚ ናይ ሰላም ስምምዕ ሓደ ካብኡ እንታይ እዩ ዝብል ኣብቲ ከባቢ ዝግበር ናይ ቴሮር ኣክት ሓቢረን ክብልዎ ማለት እዩ እዚ ሽመጠን መቕሙ ክኸውን ይኽእል ንሓደ ክቃወም ዝተወደበ ብረታዊ ቃልሲ ክገብር ዝተወደበ ስርዓት ቴሮሪስት ኢልካ ተብሎ ትኽእል ኢኻ ኣብዚ እዋን ፀገም ኣይኮነን ቀደም ሰውራ ባህል ነይሩ ሕጂ ቴሮሪዝም ዝበሃል ስለዚ እዚ ወልሓንቲ ውፅኢት የብሉ ነገር እዩ እቲ ሓደ ከዓ ክጠቅስ ትከኣል ከዓ ኣሳሲኔሽን ምኽንፃል እዚ ከዓ ዝገረደት ነገር እያ በልኩ ነገር ብዙሕ ሰብ ዝምነያ ንሳያ ብዙሕ ሰብ ሲኦም እንታ ሓደ ዝዕወተሉ ሲእን እንታይ ይገብሩ ዘለዉ ብሉካ ብናይ ተሳትፎ ዘይተበለ ለውጢ ኩሉ ግዜ ንህዝቢ ዝኸውን ክኸውን ኣይክእልን ምክንያቱ ኣነስ ኣብታ ልዓለ በዓል ቀቲለዮ ኣነ ኣብታ ስልጣን ክዲብ ሽዑ ኣነ እንድሕር ደይበካ እቶም ትሕቲኡ ዘለዉ ሰባት ኣይክቕየሩን እዮም ምክንያቱ እታ ሲስተም ድፈልጣ ንሳያ ነቲ ሰብ ኢኻ ትቕይሮ እምበር ነቲ ስርዓት ኣይትቕይሮን ኢኻ ማለት ስለዚ ኣሳሲኔሽን ዝበሃል ነገር ናይ ህዝቢ ሞቢላይዝ ዘይኮነ ነገር ቃልሲ ስለ ዝኾነ ቅድሚ ሕጂ እውን ካልኦት ሃገራት ፈትሹ ብኣሳሲኔሽን ሃገራት ኣብ ስልጣን ድመፁ ሰበ ስልጣናት ረኣይዎ ኩሎም ዲክታተራት እዮም እምበር ንሓደ ኣሳሲርካ ብድሕሪኡ ንዕኡ ተቐበሉኒ ህዝበይ ዝበለ በዓል ክስታይ ኣይረኣናን ስለዚ
ከምኡ ምጽባይ أنا خوينو زرعاني كمو زيصبى سب بخوفو لوط كمصلو زدل سب تراي اب عرفت هون كاسي لوطي كتسمع على فيسبوك كليك ناغبركا مالتي كاينه اتسمعنا امو غير انت ايمور ازغبر كمزي تصحيفو زلو بز تحت حجي صلوت مغبار يازبل دلو لعل صلوت راي يكون ها كل ነገር ለአምላክካ ጸሎት ግበረሉ ብል كل ነገር ካናትካ መሆኑ አሚንካ ስራሐሉ ለባዕሎት መጽሐፍ ቅዱስ ስለዚህ እንታይ ንግበር ምዝብል ሕቶ ሕቶ ክትግበር ዘሎ ማለት ነፍስ ወከፍ ኤርትራዊ አብሮ ቃልሲ ለውጥ ከመጽ ይኽእል እዚኣ ክትኣምን ኣለካ ብነፍሱ ሰብ ከኣምን ኣሎ ካብ ፊሊጶስ ንኢሳያስ ቆትለሎ ወይ ዝኣምን ንኣነን ድሕራተን ቀሳቂሰስ ለውጥ ከመጽ ይኽእል ይኽትብል ከለኻ ብ10 ኢድ ዝሓሸ ውጽኢት ከመጽ ይኽእል ማለት ስለዚህ መጀመሪያ ለነፍስና خنأمنا ክንክእል ኣለና ሰላማዊ ቃልሲ ክበሃል ከሎ ንሓደ ጸላኢኻ ብጥበብ ብኢኮኖሚ ብሶሻል ብዝተፈላለየ መንገድታት ኣላሽ ከተብሎ ከለኻ ማለት እዩ ንኤርትራ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ከምኡ ክትገብር ትኽእል ኢኻ ንዝብል ሕቶ ሕጂ ጽምሕ ኢለ ክመጽ እንደ ኣብዚ ዓውዲ እዚ ሊቅ ወይ ድማ ጉሩ ዝኾነ ሰብ ጂን ሻርፕ በሃል ዝሓለፈ ዓመት ዓሪፉ ማለት እዩ from dictatorship to democracy ትብል መጽሓፍ አላቶ ሕጂ አቡ 198 ዳርጋ ተሚት ዝኾን ዓይናይ ሰላል ጠቂስሎ ሕጂ ኩሉ ክትጥቀመሉ ትኽእል ኢኻ ግን ዝተፈላለዩ ኣሎ ንስኻ ክትጥቀመሉ ትኽእል ማለት እዩ ኣብ ደገ ኾንካ ክግበር ይኽእል ዝብል ኣብ ደገ ኾንካ ተድምዕ እዚ እንታይ እዩ ሓደ ስርዓት ኣብ ውሽጢ ጥራይ እንድሕር ጸቕጦ ኮይኑ ሃሊዎ ኮይኑ ኣብ ደገ ከዓ እንድሕር ሓገዝ ወይ ድማ ዝጥምቶ ዘየለ ኮይኑ ድላይ ክገብር ማሳከር ክቕየር ይኽእል ኣጽኒት ከብለካ እንታይ ትገብር ምድሕሪ ያ ስለዚ ኣብ ደገ ዘሎ ተርኡ ከዓ እንታይ እዩ ነቲ ኣብ ውሽጢ ዝግበር ቃልሲ ማዕረ ማዕሪኡ ኣብዚ ከዓ ነተን ዓለማት ኣቓልቦ ናብቲ ህዝቢ ንኽገብራ ሜድያ ኣቓልቦ ናብቲ ህዝቢ ንኽገብር ጻዕርታት ትገብር ትኽእል ሱዳናውያን ኣብዚ እዋን እዚ ከምኡ ገብርሎ ሱዳን ኩሉ ሕዚ ዝጠመቶም የለና ኣብዚ እዋን ሓደ ካብቲ ፀገም ንሱ ያ ዘብ ዝዓለመቶም ወተሃደራት ገይሩ ታይዝ ባህል ገብራሎ ዑመር አልበሽር ነዚ እስከዛረበሉ ዝኽእል ሰብ ኣይተኻእለን ስጋ ሕጂ ማለት እዩ ስለዚህ ኣብ ኩሉ ይኾን ደሎት ምድላዋት ብውሽጢ ይኹን ብደገ ማለት እዩ ኣብ ደገ ኾንካ ክትመርሖ ትኽእል ኢኻ ንዝብል ሕቶ ወል ሰውራ ኤርትራውን ኮብ ደገ ኾንካ እዩ ዝምራሕ ነይሩ መጀመርያ ሰውራ ከማን ደገ ዝመራሕካ ዳ ነዚ ዳሞ እንድሕር ዳ ናይ ብሓቂ ስትራቴጂ ውፅኢኻሉ ናይ ብሓቂ ፕላን ጌርካሉ ሲ ክግበር ድከኣል ነገር እዩ ስለዚ እዚ ኣድማዕ ነገር እዩ ኣብ ሓፂር እዋን እውን ለውጥ ክመጽእ እኽእል ማለት እዩ እቲ ህዝቢ ኣብ ኤርትራ ዘሎ ሲ ክወጽእ ኣይክእልን እዩ ንዝብል ሕቶ ሓንቲ ወይ መሊስያ ነይረአ ግን ንኽወጽእ ከዓ ክግበር ዘለዎ ምቅርራባት ኣሎ ንኣብነት እንታይ እዩ ቅድሚ ህዝቢ ኣብ ደገ ምውጽኡ ምውዳብካ ኣቐዲምካ ምስቶም ፒላርስ ወይ ድማ የዕኑድ ናይቲ ስርዓት ዝኾኑ ስምምዕ ክትገብር ኣለካ ምስ ገሊኦም ማለት እዩ እዚ ህዝቢ ኣብ ጽርግያ ተወጽኡ ንኸይትንከፍ ክትንከፍ ንዘበለ ከዓ ክሓልየሉን ክዘርየሉን ስምምዕ ክትገብር ክትክእል ኣለካ you have to deal with them ኣብ ብዙሓት ሃገራት ዝተራእዩ ንኣብነት ኣብ ታይላንድ ኣብ ኢንዶኔዥያ 98 ንሰሃርቶ ከውርድዎ ከለዉ ሲ ሰሃርቶ ንባዕሉ ጌሹ ነይሩ ኣብ ግብፂ ማለት እዩ ሕጂ እቲ ህዝቢ ንዓቢ ገይሩ ማለት እዩ ጽርግያ ንዓቢ ምስ ገበረ ብዘይ ፍልጠት ናይ ሰሃርቶ እቶም ጀነራላት ተኩስሎም ተባሂሉ ሰብ ቀቲሎም ኣብቲ ናዓቢ ማለት እዩ ንምንታይ መሲልኩም ልዕሊ ሰሃርቶ ዝኸስሩ ንሳቶም እዮም ነይሮም ሰብ ፋብሪካን ሰብ ራእሲ ትማልን እዮም ነይሮም ቶም ጀነራል ስለዚ እሱ ወሪዱ ማለት ንሳቶም ውፅዒኖማ ማለት እዩ ከይመጽእ ብዝተኻእሎ መጠን ከብሉ ፈቲ ስለዚ ከተጽንዖ ክትክእል ኣለካ መን ይኽገጥመካ ዝኽእል መን
أبونا خون دخل من كسب مودعتا تايز بال قبر خل مغنيات كل جزء حدا بريزيدنت والكملاخي استخبى حيلته استخبى نعملنا إرتران حريناس لما يمكن خالص سكواد قال ملا زبالنا ناتو بودي جارد شالو ناس أبتالو إحنا تالو بوليس تالو مكل خالو نزوم كلهم كتفون سبوا ما يدخلنيها سلسلة فرقم نباها خوز موتي خاطر أزيد بوليتيك جيم ناي non violent تايز بحال مالتي نزغ يقبر كفا أنه حزبي كيلو وصاق سحركم كا نعاتق أزفي خاطر الله مالتي سوت رأي يكون أبتي momentum day of momentum كمان بزح نجار مقررات كبرت خلي أنا أبنتهم تسرعتي بحر تكسل كا خوينو شقوت غيرو برات غيرو تكسل كا خوينس أمبولانس هيسدل كاني هوسبيتال كتو كاسلازي first aid زغبورو بوتاتات كتدالو كتقلا لك أجر حكيم كتقرب كتقلا لك زي street radicalism avoid كتقبر كتقلا لك حدث حاو ويودو ميتو حريقو برات على عينو نحر رأتو كيسو نجار فحك تبل تخليها مالتي أبزي تدلي شكر كتابتو تخليها الذي إذن خيمة تسوين مكرراتهم مدلواتهم كتكبر تخليها مالتي نحر أبحثير وان رئينا حجي بغلطشين عصرت حدن زي Arab uprising مالتي ضمنا نابنت جبسي تونيزيا سوريا ليبيا يمن بزي بونت أو عالسي تجميرو كله يا أب ليبيان أب تونيزيان أب جبسن بخام عصر زود وتزامادي بسلام تقلاقيلو يا أب تنسلست هاجرات جم نابقونت سلزاتو زدهابو مالك نالكم شعو تتكمني زمتسكا مالتي كابزن زلنا معمولات هاجرات تبهالا سلطنات هاجرات تبهالا نمثل اكسب زقالسا اين حلفنا يا تي اصوارن ابزو غحفو طفيون خمرت قريب زلو شعو كلتا غزا حنتي بنصح نبكاينا بلغ يا تيروريست قال فلاي زي اكابابينا جيو بوليتيكال كمان ازيو تافافي ابلعلي دما ز سبايزي زغبرو اندغنا ناي عرب ناي سعود عرب ناي قال ناي قطر قال مل متفنان ما بنا صعيبو سلازلو ازي مليس سوق غددو خلي مالتي سلازي ناي بعد سوريا ناي بعد يمن كنتات نابانا خاطو سلازخل ازي از زيو طنقاقه تبل برت بحزبي بتبل كم زي بلا كم طنقاق نحسبلو زلنا ነገር اكومو تاتينا تشاو تودي امانه حزبي كسبني كان زي متزخل لوط يلن انتي دا اب حمسمسن اب سقياتين نخلاتو زغدده مالتي ስለዚህ አሳሐና ጽፉፍ ሆናሉ አተሐሳስባናው ሆም ማለት እምባርከስ እንታይ ዝብሉ ብዙሓት ሰባት ሰሚዕም ኣለሁ ዋ እተን ከም ዓይነት ህዝብን ኣብ ጽርግያዎት ለውጥ ዘምጻ ሃገራት እኮ ካብዝና ህና ዝሓይሽ ወላ ዲክታተር ዳኹን እምበር ካብዝና ህና ዝሓይሽ ወይ ምስክን ድበለ ዲክታተር ይዘለውን ናና ኢሳያስ ግን ንሕስያ ዝበሃል ይብሉ ديكتاتور مسكين ديكتاتور جبهال لنا بعالم كنبركم اب سلطانو تمسيخا بستخالو متن بزلو يخطفا كازدل يا ولا اتوميك بومب نهرالو سوت تكسلكا اي تصلني او بعلو سلازلون كما يرو تكسل يا سلازي بعل قبسي مبارك ورد كلسي نابنت مبارك سي اب افريقيا تزحيله اب افريقيا كابتن سلستدين most powerful armies alone هاجره إسياس أفرقس مس مبارك توارد رغلاس تشامو وشبط يتبصح مالتي المبارك كمان حزب زوردوسي إسياس يتوردلو مخنيات أي رأينا أب إثيوبيا كما تغيرلو أب السودان يقتصل عنه كلا أبنا نتاخبكم دلي أب أفريقيا زهر ساوث أفريقيا أكيد كله تقواناوي بوليتيكاوي جل من نقدفه ساوث أفريقيا سي بقولت مريض أم نيرم تزخونه أم شور أبزوان إذا تزدخيت هاجر مهند نيرم مهناتو حدا نتزن بر حيال سرعة حيال منجستي عطو منجستي
ከተልጉሶ እንታይ ዓይነት ፓወር ወይ እንታይ ዓይነት ኣጽዋር ድሌካ እንታይ ዓይነት ሓይሊ ድሌካ ያ ወይ ክሩላው ኣዝዩ ካሴካ ማለት እዩ ስለዚ ዘይጎነፀው ቃልሲ ኣብ ሳውራ ብምግባሩ ያ ከም ዓወት ክርእ ክእል ኣሎ قرب بلن لهم صحفاتكم خبتي ناتي كونتكست وصلنا له دحال كزين بقواحش اوكي كانوت تبتي اوكي انتاي بار انتاي نكبر نزبل انا انتاي حسيبه ابتي زحالفنا عيله حمشته اخيباون اس في حاجه لي ري بتاعمي سفيح نيرو ግን ሕጂ ምድጋም ትርጉም ስለ ዘይብሉ ሓደ ነገር ክንገንዘቦ ዘለና ነገር ኣሎ ንሱ ድማ እንታይ እዩ ነዚ ንኢሳያስ ምልጋስ ጥራይ ዘይኮነስ ክንዩ እውን ክንሓስብ ክንክእል ኣለና ዋላ እውን ኣብ ዘይጎነፃው ቃልሲ ሓደ ገማት ኣሎ ንኣብነት እንታይ እዩ በዓል ግብፂ ዝተረኣየ ማለት እዩ ዲክታተር ኣልጊስካስ ዲክታተር ተእቱ እዚ ካብ ምንታይ ዝመፀ ይመስለኩም ኩሉ ግዜ ህዝቢ ነቲ ዲክታተር መሰልገሰ በተዛማዲ ይዛነ በቃ ወዲ እስራኤል ሕጂ ዲሞክራሲ መጽያሉ ወገዙ ኸይድ እዚ ጌጋይ ሞር ሞቢላይዝ ክትገብሮ ትክእል ኣለካ ነዚ ክትገብር ተኾንካ ሲቪክ ሶሳይቲስ ክፍጠራ ክእል ኣሎ ነቲ ዝመፅእ መንግስቲ ኣብ መስመሩ ከኣቱ ኣብ ስርዓቱ ከኣቱ እንታይ ዝባሃል ክገብር ከተንቀሳቀሶ ትክእል ኣለካ ኩሉ ግዜ ኣብ ዓይኑ ኾንካ እንታይ ዝባሃል ክገብሮ ትክእል ኣለካ ካልኣይ ነገር ካእቲ ኔጌቲቭ ኮአሊሽን ዝበሃል ነገር ኣሎ እዚ ኔጌቲቭ ኮአሊሽን እንታይ እዩ ውድባት ኩለና ሓብራሞ ኦኬ ናትና ፕራዮሪቲ ነዚ መንግስቲ እዚ ነዚ ስርዓት እዚ ምልጋስ እዩ ተባሂሉ ኩሉ ነገር ገዲፈን ነቲ ስርዓት ንምውዳቅ ቃለሳ ብድሕሪኡ ግን እነናትካ ኢንተረስት ጽቡቅ ገይሩ ወጽኡ ማለት እዩ ኣብ ውሽዑ ኣብ ምስሓብን ኣብ ምባእስን ኣብ ክስታይን መጽእ ማለት እዩ ስለዚ ነዚ ንኸይመጽእ እውን እቲ ባክ ስላይዲንግ መሊስካ ኣብ ኩናትን ኣብ እንታይ ዝበሃል ንኸይኣቱ ማለት እዩ ኩሉ ግዜ ጥንቃቐን ናይ ሲቪክ ሶሳይቲ እንታይ ዝበሃል ሞቢላይዚንግ ዝኾነ ሞቢላይዝ ዝኾነ ምንቅስቃሳትን ሁሉ ክኽእል ኣለዎ ባህላዊ ማለት እዩ ስለዚ ንሓደ ሓያል ስርዓት ከመይ ጌርካ ብዘይ ጎነፅ ተልግሶ ዝብል ኣብ ሳውዝ ኣፍሪካ ብመጠኑ ጎነፅ ነይሩ ትብል ኣለካ ኣብ ሳውዝ ኣፍሪካ ሓንቲ ኣብነት ኣላ ኩሉ ግዜ ዝጠቕሳ እንታይ እያ ነይራ እቶም ኣክቲቪስት እንታይ እዮም ገይሮም ንኣብነት ኣብ ፖርት ኤሊዛቤት ማለት እዩ ነዚ ስርዓት እዚ ሓያል ስርዓት እዩ ከመይ ጌርና ክንሃስዮ ንኽእል ኢሎም ሓሲቦም ማለት እዩ ስለዚ ኣብቲ ዘይጎነፃ ቃልሲ እንታይ ካ ትገብር ዘለካ ኩሉ ግዜ ሓያል ጎኑ ትኹም ጎኑ ብቐጥታ ነቲ ስርዓት ኣይኮንካ ተጥቅዖ እንታይ ኣብቲ ትኹም ጎኒ ኢኻ ትሃርሞ ማለት እተን ፒላርስ ዝበሃላ መንግስቲ ከም ገዛኢ እቲ ኣዕኑድ እተን ካብቲ ዲክቴተር መልእኽቲ ዘብፅሑን ስጉምትታት ዝወስዱን እዮም ንኣብነት ዳፀጥታ ክኸውን ይኽእል ፖሊስ ክኸውን ይኽእል ሕክምና ሚኒስትሪ ሕክምና ክኸውን ይኽእል ኩሉ ነገር ማለት እዩ ስለዚ ዘን ኣዕኑድ ናባኻ ክስሕበን ክትክእል ኣለካ ኣይትደፍኦምን ኢኻ ትስሕቦም ኢኻ ናባኻ ተደፊእኻ እሞ ምስኡ እዮም ክሞቱ ኣይቀርቡኻን እዮም ከመን ንሳቶም እዮም ቀዳሞት ኣንጻርካ ዝዓጥቁ ማለት እዩ እንታይ ደኣ ናባኻ you have to offer them negotiate ክትገብር ክትክእል ኣለካ ስለዚ ኣብ ሳውዝ ኣፍሪካ ከመይ እዮም ገይሮም መጀመርያ ንኣብነት ሓንቲ ፅብቕቲ ኣብ ፖርት ኤሊዛቤት እንታይ ገይሮም እዚ ስርዓት እዚ ክንሃል ኢሎም ብኩሉ ነገር ፈቲሾም ሓንቲ ዝረኸብዋ መራፂት እንታይ እያ ነይራ ኣብቲ ኢኮኖሚካል እንታይ ዝበሃል ከም ፀዓዱ ሲ ውሕዳት እዮም ነይሮም 5 to 10% እዮም ነይሮም ስለዚ እቲ ኣብኡ ዘሎ ድኳናት ሱፐር ማርኬታት ገለሙ ሕሰብዎ 85% ጸሊሚቲ ወይዱ ዝዕድግ እንታይ ንግበር ኢሎም ዝኾነ ይኹን ጸሊም ኣብቶም ድኳናት ናይ ፀዓዱ ከይዱ ከይገዝእ ተባሂሉ ማለት እዩ ነተን ጸለምቲ ድኳናት ብሙሉአን ስንቂ ኣስኒቖመን ማለት እዩ ሽዑኡ it was very effective ማንም ሰብ ጥር ዝብል ተሳኢልፍታ ድኳን ኣብቲ ሱፐር ማርኬታት ናይቶም ፀዓዱ እንታይ ገይሩ መሲሉኩም ነገር ከዓ ካብታ ከተማ ፖርት ኤሊዛቤት ናብ ካልኦት ከተማት ክሳብ ብልምስ ጀመረ ስቴት ኦፍ ኢመርጀንሲ ኣውጁ መንግስቲ ሳውዝ ኣፍሪካ ስቴት ኦፍ ኢመርጀንሲ ኣውጁ
وتهدرات مستنكتاتهم قال ملا بتي اسلام تايز بحال افتي غزاوت نايتم سلمت ما تيم كنت اكتبر دوكان دي كدل كان سبعي تأسرونها سلازي it was very effective نوبسم عقيم أتمتم بيلهم بدحريو تسرعات منستر تشامبر اوف كوميرس ماتيو كل من يجميرو نعوب جاهم نرارادا قال نكبر نسامع مع قبل جميرو مالتي اب كم زي درجات سلازي حكاها تسرعات وإلى ودي تقصو إلى تقصو فتينا مالتي اب إرترا حجي طلع عينت ميثودز كتكم تخليها يقوم يقولوا ناي زلو سرعة انتاي فتلاليو قليلي بتاعهم قليلي بزح دكم نجارات سلازلو جن تحيال قولوا انتاي فالبداية كده أبنت نيتسطاسي اندحر أنا يتسطا تتحيسكا ويدو ما اندحر نيتسطا ساي suspected كونكا ساعة كن دايما ساعة مسكا وانتاي في الترخل قام كله كخل له سربرايز قبل كايبل إذا خي جبر كاجن زخون يكون نعبي وزخون يكون كلاس كتير أدخل هناك كدني نعبي كدني civil uprising كدني أترجع من سأسب أنت هتقدر تدلك civil disobedience كتلا ما مرات كلا لك نت حزبسي على نعمين تقدر كلا لك نعم نزل زوريانا يسوى ما من سيكيكي الحرير كاس كل سبب جزء نهركو في الاستقبل خمس ساعات ولا حتى تقدر يكلم شديش تشوعات تشح من سياد جزء وكيركو ما يكلم yeah it's gonna fail سلازم بخمزي خا نتهزبون مورال تسنقو حبوت تسنقو معناتي سلازي قص بقص مسلو خطابق مسلو قالس عايز بحكم امبر حدا بتاو تغينو كل جيزه مزحت جيزه زي عوتي خون دخل معناتي رايمبر انا دحر موداتاتي زبصحكو ነገር እንታይ ማንም ሰብ ኣብ ደገ ይኹን ኣብ ውሽጢ ክስታይ ከበርክት ክእል ኣበርክቶ ናይ ቃልሲ ክህልዎ ይኽእል እዩ ዝብል እምነት ይዘለኒ ንኣብነት ኣብዚኣ ቅድሚ ክንደይ ቅድሚ 2 ዓመት ገለ ቢሉ ከም ውልቂ ሓደ ሰብ እንታይ ገይሩ መሲልኩም ኣብ ቱርኪ ማለት እዩ حانت ناي opposition party ناي CHP تبهال في ناتهم حلافي إردوان مستيروريست بيلكا مال اقتصاديتكا قال ما ليلو غازيتينيا ينيرو بس أسرو بحقي خيدهم كروت عسر زي قالوا تي حدا أبال ناتهم انتاي جيرو مسيلكم زي سيجدم زبهال كمال من انت شو هارسيا زبهاري anyway كاب أنقرة ناب إسطنبول أقرأ قعز غيره أقرأ قعزه معه فتح زبل مالك حجي كاب أنقرة خلقوز هو تصخله بيني ببقص كله مالك أما قد حزبنا تحوس حزب تذكرون تخونيهم أبزينا من سنيري حزبنا تحوس 400 كيلومتر تقعيزو إسطنبول كبتصح كله درجة 300 حساب مسؤول يرو حبيرو ماتي مالتي سلازي نتي سرعتون إردوان ما هاندل قبر جديد مالتي سلازي انت ياخذ بالله حادث كمان نبيني كفريه زخر نجار نامنت بقدام يستقسكو ابنتهم كمونيرا حدا غوانتانامو ودو مساسرلو حدا عربي بزي معالتاو بينو بيدو ابتي امباسي ጭራህ ይዙ ወዲያው ስለይሉ ቃውም ነር ድሕሪ 2 ዓመት ይገለ ፈቲሐሙሉ ተቃሊሱ አሜሪካ ተቃሊስዋ ማለት እዩ ሰብዚ ያ ስለዚህ ከም ውልቀሰብ ከመን ከም ውልቀሰብ ሓደ ሰብ ከፍሪ ይኽእል ኣነ እንታይ ብኸም ደጋጊመ ዝብሎ ዘለኹ ዘረባ ማንም ሰብ ኣብዚ ዓዲ እንታይ ዝብለካ ኣነ ሞ እንታይ ክገብር ይኽእል ንበይነ ኣብዚ ዝተኸፍሪ ይኽእል ኣብ ስደት ኮይነስ ክገብሮ ዝኽእል ነገር ወላ ሓንቲ የለን በቃ ኣሎን ፈረቓን ብጣዕሚ እምበርካ እስኻ ትሕወሶ ከዓ ሞ ብዙሕ ነገር ክግበር ይኽእል ስለዚህ እቲ እንታይ ዝበሃል ክከፋፈል ይኽእል ተሳትፎ ናይ ቃልሲ ክከፋፈል ይኽእል ንሱ ድማ ኣብ 4 ክንከፍሎ ንኽእል ኢና ሓደ እቲ ኣክቲቪዝም ብቐጥታ ማለት እዩ ግዚኡን
حسابون وفيو اكت جبر مالتي اكتيفيست زغنا سبي مالتي او تساتف عامل نهر لك تساتف تخليها هلاي فولنتيرز يو فولنتيرز دما انت ايو ابتس خاط غبرو مدبات ولنتنو خيدو جامو زبركت بعمو حجز زخيل سالسايتي سابورترز بحالهم تم سابورترز كا بنوات بجنزب جيو سلام وصل في بمساري ابا اخيرا بمستاف كحجز زخيل سب مالتي موبيلايز تغبر الحالات سب ترى عكاتي فيوتشر سابورترز بحالي كنتات كاريو متاي كاريو نحد اوصيتاو زغون خصاي كوينو متاكا مالتي وصلنا ስለዚህ صحبه ትክላለካ ማለት እዩ እዚን ንሕርዳ አገሩ ሰብ በሙሉ ንሕና ነዚ ስርዓት እዚ ነንብሮ ዘለና እቲ ደጋፊ ስለዚ ሓየለ ደጋፊ ስለዚ በዝሐ ዘይኮነ እቲ ሳይለንት ማጆሪቲ ስቅ ስለዚ በለ ምክንያቱ እቲ ሳይለንት ማጆሪቲ ክብል ከለኹ ደይዛረብ ጥራይ ኣይኮነ ወላ ኣብ ገዛ ባርገ ለዝቃወም ሰብ ኣለ እቲ ክፍል ከላ ፖለቲካል ዒለም ርስኻ እሕምም ብሉኻ በቃ نعابل قال أبزي السلام وصل فوين أبزي أخيبات بلغة يقول له قال له هاخذ مالتي سلازي نبينا أصلا استزارب كان سمع كسب سقع زي اللي هو الحد سلازي دخلت خاميتين وخفلون إحنا هنا أبغى يانك في إفريقيا دخلت خاميت خفر لينا نفلت تي نبدل نحنا هنا لا تبدلنا أفنا نحتم نحنا هنا أبغى جمير كمالت أبوي أسيرهم ليس سايز جيران أنا ولا حنتي زجبر كونه جراينا مرة كالوت فتح لي يتبنيره كالوت قالوا لي يتبنيره يا ስለዚህ ሲ ሞትና የቦይስን ነትስርዓት ራይ ኮነን አነ እቲ ክስታይ ዝቦ ማለት እቲ ታባይ ጅምርቲ ነገር ማለት ኩሉ ሰብ ቃለስ አሎ ንዝብሎ ድማ አትሊስት እንተሃ ነቶም ድምጽ ዘይብሎም ክትስለ ኣብዚ እዋን እዚ ሲ ዝገርመኩም ሕጂ ናይ ሜሮን ስቲፋኖስ ኣብ ፍራንስ ተጸሪሃ ኣው ኣኺባ ማለት እዩ ብዙሕ መግለጽ ብዙሕ ነህና ዘይ ንፈልጦ ነገራት ነጊራህና ኣብ ይና እዚ ዩሮፒያን ዩኒየን ሲ ኣብ ሊቢያ ዝግበር ዘሎ ግፍዕታት ክሳዕ ክንደይ ሳፖርት ገብሮ ክሳዕ ክንደይ ኣምሰሉ ኮይኑ ይነጥፍ ከም ዘሎ ብንጹር ብመስረጃታቱ ማለት እዩ ብቁጥርታት እንዳሰሜት ትገልጸልና ውዒላ ማለት እዩ ስለዚህ ሲ ወል نحن أب European Union كنا ونحرد لمسنا زي اسمنا بقطة تي affected تكون سب دمسنا نحرد يسمعوا زين أوروبا خمسكوا إن زين عالم خمسكوا إن زين معمولات هجرات العالم زين تعدوا خمسكوا إن تجبرونا ترى مبال وخنا يكون الجام كان مسافركت كا ناتكات خلنا مسافركا بالحريو بلاين تجبر تسبقي نحن أنا قاعد جمير كاسي نزلت قامت الدبات بتحدوا وجن نفتح قالسا وشتي من بتحد وغن كنا شو نوع لكن كمان كيفيه تخصص مورال كبن يسقبا ان نيرو اجهم تصلوا لهم يسقبا ان نيرو انا بزاي كاين كلام بيروحوا تقوم زي ولا يزبل نيره لا بحق نحرد لهم تعريفها كمان سنتيم وفيد يفلت الحاميم والنيره دقومات الى صرفهم والنيره بس سي بحق حجي تماري سفر يقول اقسم طعمي زغر من خصع خندل حنقولي سباناتو نيرو እዩ ሳይዝ ገብረለይ ማለት እዩ ኣብታላይ ወገን ድሕሪኻ ኣነ እቲ ዝደልዮ ነገር ኩሉ ግዜ ቪዥን ናተይ ማለት እዩ ቃለስ እንድሕር ኮይነስ እንታይ ክገብር ኣለኒ ዝብል እያ መጀመርያ ሕቶ ዝመፀትለይ ማለት ወል ከደምዕ ክኽእል ኣለኒ ተጎታቲ ኮይነ ክኸይድ ኣይደለኹም ናይ ዝኾነ ይኹን ኣባል ኮይነ ጥራይ ኣብ ኣኼባ ሳተፍ ገዛ ይምለስ ጥራይ ክገብር ኣይደለኹም እዚኣ ከም ቃልሲ እኽልቲ ነበረትን ስለዚህ ንነፍሰይ ክእምና ነይርኒ ማለት እዩ እንትኸምና ዘለና እንታይ እዩ ወል ኣነ እንድሕር ቃልሲ ተቃሊሰ ወይ ኣነ እንድሕር ኢጃሜ ኣበርኪተሲ ነዚ ስርዓት እዚ ከነውድቆ ንኽእል ኢና ዝብል ነፍሰይ መጀመርያ ሚንያ ማለት እዩ ነዚኣ ኣማ ሎማዓንቲ ናባኹም መፅእ ዘለኹ ማለት እዩ ስለዚ እቲ መደብ ከመይ ይመስል ክነግረኩም እየ ማለት እዩ ከምቲ ዝበልኩኹም ብዙሓት ናይ ናን ቫይለንት ሬዚስተንስ ኣፍልጦ ዘለዎም ኤርትራውያን ኣለዉ ርክባት ተማሚርና ኣለና ማለት እዩ ግን እቲ ሓደ ሓሳብ ዘሎ ናተይ ማለት እዩ ሓይሊ ዕማም ምፍጣር እዩ ሓይሊ ዕማም ወይ ታስክ ፎርስ ወገው ቤት ፅሕፈት ኣብ ዝኾነ ከተማ ክህልዎ እዩ ማለት እዩ
ወግዓዊ ጽሕፈት ሃልይዎ ድማ ወግዓዊ ዝኾኑ ሰራሕተኛታት ፉል ታይም ጆብ ደሞዝ ተኸፊሎም ክሰርሑ ዝኽእሉ ሰባት ዓቕሚ ዘለዎም ብቕዓት ዘለዎም ክምስረት እዩ እሱም ዝተመስረተ ሓደ ሜድያ ክህልወና እዩ ካልኣይ ናይ ሜድያ ዝገብሩ ኣካላት ክህልውና እዮም ካልኣይ ናይ ምጥርናፍን ምውሃድን ምንቅስቓሳት ኣብ ስደት ዘለዋ ኩሎና ኣብ ሲቪክ ሶሳይቲ ድዮም ተቃውምቲ ውድባት ድዮም ኣክቲቪስቶች ኣብ ናይ ማሕበራዊ ጉዳይ ዝነጥፉ ድዮም ገለ ብዛዕባ ደቂ ሰብ ህይወት ደቂ ሰብ መሰል ደቂ ሰባት ዝጣበቑ ድዮም ናይ ኤንጂኦስ ድዮም ናይ ፃዕዱ ድዮም ናይ ኩሎም ኣትሊስት እቲ ሳቶም ዝገብርዎ ስራሕ ዘወሃህድን ወይ ድማ ኣብ ሓደ ጥርኑፍ ዝኾነ መንገዲ ክመርሕ ዝኽእል ሓደ ኣካል ወይ ድማ ሓደ ዲፓርትመንት ክህልወና ምነ እሱ ድማ ናይ ግድን ኣብቲ ቤት ፅሕፈት ክኸውን ናይ ክእልኒ ዝኾነ ተጠርነፈ ኣካል ንሕር ኣሎ ንኣብነት ኣብዚ ውፅኢት ካብዚ ከተማ ሲ እቶም ኣብኡ ዘለዉ ኤርትራውያን ሲ ኣካባት ገለ ንግበር ገለ ኢሎም ተኣኪቦም ኣለዉ ሕጂ እታ ገለ ንግበር በፂሖም ኣለዉ ካብኣ ግን ኣይቀፀሉን ኣለዉ ስለዚ ፃዕማምቲኣ ንዓኦም ክትቦም ትኽእል ማለት እዩ ነዞም ከም ዝገብሩ ደሊኹም ረኺብኩም ቅድሚፎም ፍትኑ ክትብል ትኽእል ኢኻ ማለት እዩ بدهري دما ما شوعاتين زين تا سالسيت دما تاع اتكرو اخغراوين ማሕበረሰባት ብልያ ንኣብነት ሎቢስት ሳለውና ተጣበቕቲ ይመስል ኣብ ውድብ ሕብራት ሃገራት እዩ መንግስትታት ጽቡቕ ኮንታክት ኣለዎም ሰባት ኣለውና ምስኣቶም ሓቢርካ ምስራሕ ማለት እዩ ንፀቕጢ ንሓያላት ኣህጉራት ምግባር زين عشش نابنا زريو زلنا بفلا يوروبيان يونيون خمس لهم معانتو سمعوا زوا على الكمالاتي بتعمي تي ناي تي مس فورة تي ناي أوروب أوي حبرت تايز بحال مسرت هاو زخوانا مش لك إحنا ديمقراطي مسألة دسب جلزبل نعوو زي عنقف نعوو زي تألم عينت صراحتين بديو رازلوا إزاي هجينا تايز بحال تقاومونا ايتم او ادفوكسي زغبرو ادفوكيت زغبرو سبات نتفت كل له سوقا ناي بينهم تراي كوينو كيترف مستخالق متان كزانق معناتي ك اورغانايز نغبرو فتنا لنا بهالاء تحدى ديبارتمنت دخا ويل فاند ريزينج بزي غنزب زغبر ነገር የለም ናይ በሐቂ نابنت حجي ميرون كمان نعلن لنا جنزب تزيب الكاس ولا حد نقدر تقبر يدخلنا نحن استدخلنا هنا بزي مودات وسي حنتي خنبص حنو نسخان حردا زي كي الكاس نخال اسب كما يلك تحس اجي خمس فوري كون كاتب لها قال عامت كب جبهان او صها قال ملك كيت كواني دم تكتصل لان تول صبح حكا مغنياتو اذا كله مدبات صبحال دلسي بزي فاينانشال تايز بحال تشاريتي وي ستاي كعنا ما يكلني سلاز غما يغيركا تغنزب تمصو كابيتم صو غلا زبلكا مصنعات غيركا سيلف اورغانايز غيركا تايز بحال كلي مالتي ترناف كلي تحنت بيلارون دحرت سرعات كنت اخمت مزبل بدحرتي سرعات حنتي مسغاغري منجست تايز بحال ديمقراطياوي مسغغار سايت تقبر مصنعات تقبر اكال تتقوم بخيلاتاتن مهوراتاتن ناي حقي دروكا كوميتات بدلاوات تقبرالو صبغ يسو مغنياتو ارحكم مرأي كل جزء تايز بحال نخسرو ነገር يبلنا عند حرد اكوينو لتقبرته زي كوينو ولا حد نخسر بحسابي نو تحسب تتو كرو بلان تقبرلو كاب تنكلت استراو سرحيتاتن موزقبلت اب هاجر قبراو مكبر مقراب تتصابوتا كاب مدب وصا نخي كست متوتا ካልኦት መደባት ከም አማራቲታት ምቅራብ ከም ፕላን ቢ ገለ ማለትና እምነት ኣብ ውሽጢ ምልዓል ሕርጌርካ ኣዝዩ ሓደገኛ ዝኾነ ጎነጽ ለህርመጽዩ ከመይ ጌርካ ምስተኻል
መጽናዕትታት ጌርካ ምድላው ማለት እዩ እታ ናይ መወዳእታ ምስጢራዊ ስርሒታት ትብል እዚኣ ቁርብ ጥንቃቐ ዘድልያ ስርዓት እውን ቁርብ ስታይ ኩሉ ዘይክእል እዩ قديم ፈልጦ ዘይግብኦ ነገር እዩ ሓደ ቶም ኣብ ውሽጢ ስርዓት ዘለው ሰባት ከመይ ጌርካ ናባኻ ተብሎም ከመይ ጌርካ ተዳልዎም ከመይ ጌርካ ኣብ ጎንኻ ትመልሶም እዩ ካልኣይ ኣብ ውሽጢ ሰባት ዘለው እውን እንታይ ክሰርሑ ከም ዘለዎም መምርሒታትን ስታይ ምቅራባትን መሃቢ ሽዑ እታ ትግበር ትኽእል ኢኻ ኩሉ እንድሕር ተዳሊኻ ማለት እዩ እዚታት ከይገበርካ ግን እቲ ክመፅእ ዝኽእል ለውጢ ቁርብ ስንኩፍ ክኸውን ይኽእል ብሓደ ነገር ሃጓፍ ክኸውን ይኽእል ክወድቀካ ይኽእል ስለዚ ሓደገኛ ክኸውን እውን ስለዝኽእል ታእቲና ካብ ህውኽ ኢልና ክስታይ ንገብር ተዳሊና ፅቡቅ ጌርና ሓሲብና ስታይ ለውጢ ተገበርና يحايش بحالة ምናልባት አይስም ዘሎ ሞፎሊም ለለም ምናልባት ካብ ጥቡቅ ኣለኻ ቀጥል ክብርሃውና ኦኬ يغنيلይ ምናልባት እዚ ዝግበሩ ሓደ ዲጋታት ጉድለታት ስለዝኾኑ ምክንያቱ ኣነ ከም ዝፈልኩኩም ኢላ ናይዚ ዓውዲ ወይ ድማ ፈላጥ ናይ ክስታይ ኣይኮንኩን ኣብዚ ናይ ቃልሲ ተመክሮ እውን ሓድሽ ዓመት ዝገብር ዘለኹ ገና ከማን ሕጂ ጅምር ዘለኹ ማለት እዩ እዚ ምናልባት ዘይፈልጦ ነገራት ክህሉ ክእል እዩ ምስ ብዙሓት ሰባት ክዕልል ከለኹ ብዙሕ መኣረምታታትን ብዙሕ awareness ክዛለወሉ ዘለን ነገራትን ነግሩኒ እዮም በዚ ኮይኑ በቲ ግን ሓንቲ ዝኣምነላ ነገር እዚ ኣብ መወዳእታ ከነብፅሖ ምዃንና ቃል ካኣትወልኩም ፈቱ ብዝተኻእለኒ መጠን ምስ ብፆተይ ምስ ኩሎም ኣሕዋተይ ካብ ኩሉ ኣባላት ዋፅእ ካብ ኩሉ ብሄራት ምስ ብዙሓት ብሄራት ንኣብነት ካብቲ ኣብዚ እዋን ዝሕየ ዘለኹ በፂሕና ዘለና ደረጃት ኣብ በቲ ናይ ሳተላይት ቴሌቪዥን ኣብ ኤርትራ እቲ መልእኽቲ ተደልዮ መልእኽቲ ከተብፅሕ ምድላዋት ምስ ቶም ዘለዉ ክሳይ ምዝራባት ጌርና ኣለና ስቱዲዮ ኣዳሊና ኣለና ስቱዲዮ ካሜራ ኣለና ቁርብ ናይ ዓቕሚ ፀገም ስለ ዘሎ ኣይተወደእትን ኣላ ግን ሰራሕተኛታት ገለውን ማለት ክስእሉ ካሜራማን ክስእሉ ዝኽእሉ ገለ ስታይ ኢልና ኣለና ብዙሓት ሰባት ተላለዮም ካብ ብዙሓት ፓርቲታት ናይ ሎውላንድስ ደም ናይ ዓፋር ደም ናይ ገለ ናይ ኩናማ ገለ ዝተላለኹም ሰባት ኣለው እቲ ሓሳባት ምስ ገለጽ ኩሎም ብጣዕሚ ዝደገፍዎ ንሕና እውን ክንሕወሶ ኣለና እዚ ዝብሉ ማለት እዩ ስለዚ ሓደ ሸነኽ ጥራይ እውን ማለት እዩ ስለዚ አላ ማርኮስ ከምኡ ተበፂሕ ኢሎ ማለት እዩ ቁልጡፍ መንገዲ ቁልጡፍ ስጉምትታት እዩ ዝኸይድ ዘሎ ብዝተኻእለ መጠን ከዓ ኣብ መወደ ክስታይ ከነብፅሖ ተስፋ ኣለኒ ምስ እቶም ኣሕዋተይን ብፆተይን ኮይነ ማለት እዩ ኣብዚ ርእይቶ ወይ ሕቶታት እንድሕር ኣለኩም እውን ኣነ ክምልሰልኩም ብጣዕሚ ድልው ማለት እዩ ምናልባት ዘይተረዳእኒ ወይ ጌጋታት ዝገበርኩ ወይ መኣረምታት ኣለኩም እውን ክሰምዓኩምን ክግንዘቦን ቁርብ እየ ማለት እዩ ስለዚ ዘረባ ከይንወሓልኩም ኣብዚኣ ክስታይ ክውድእ ዕድል ነቶም ክሓቱ ወይ ኮሜንት ክህቡ ዝኽእሉ ክበኩም ወዲ ኣለኹ thank you سمع له thank you كبر حونا سامسون سلمون ናይ ሕቶን መልስን መደብ ክንኣትው ኣፍቂድልና ኣሎ ጋሻና ብዙሕ ብጽሑፍ እንዳተዛረበ ማዕት ሕቶታት ተቕርቡል ነርኩም ሕጂ ክትሓትዎ ትኽእሉ ሕጂ ክምልሰልኩም ይኽእል እቶም ብዙሕ ብጽሑፍ ተሓቱ ዝነበርኩም ዝተፈላለዩ ዓይነት ሕቶታት ሕጂ እቲ መደብ ናይ ሕቶን መልስን ጀሚርና ኣለና በጋይት እስከ በጋይት ወቀዳሚት ኣላ በጋይት ኣዴና ኣፍሪካ በጋይት ጎን
يغني لي حيل منسي يغني لي سلومون تقربك برزنتيشن أزي صبويو حلفكات تاريخ ناي ما تصاها تعبيها أبيت سبكا زقات مكاش شكركا كل إرتراوي ما بزحتو كله قد يكون زقات بدلات سلازوخاني نزي عينات سرعات زي كابت ميدا توليد كاف متخلخس إذا فيجن زي نمركان بصبوك تعبي أب هاجركا سدرا بيتكا تتواسلو تتغالسلون مدو أدميهم كتم هارابو تعندر كم سبكا بدليت ناي بيت سبكا بدليت كا عدا مكور زيغا خمكا تعبين كتبكتن زببا كوينكا تي سدراخان بالنسبة لتلو شجرات بخمي جرنا نقلو سو زبل علامة حيسكا تقلس مهلاوكا أنا بتعمي نقكا بزي حتى يجن زي قونت قوي قالس زبل كم عمر صبون دي بخمي تقاليس ناينا نسرعات زخنو دقو نخيل بزح من قدتات كله سلزغل بزحات بكرات وناي تقالستي كما بوتات مزنهم زنورون زدق خوينهم بحبار كوينكا أو حد ما أحد كوينكا زتيخا إنتايو فعوتنا زخل إلكا مهين تبع إلكا أدخل الكالسيت مالتشو أبرسي إنتاي قبل كم فتقاني أبزي دقة بزحات تفلاليا ناي سيبكاون ودباون كساسات الله حجي أبزو وانا زخنة ترنيفنا بحاده خوينا بحاده من قد بحاده ما أدي كم زبال كوخ قلصوص أنا حكوخ ميقرنا نسرعات زين آليو تفلاليا ناي بودكاري إتم ناي إتغن إذا ترنفنا قن حاقرن حزبن سلازو خاني نسرعات زخم ميقرنا آليو نخيل بحاده زتينا ينحن آليو نخيل سلازي بل بوجي لنا خوينا ندحرد أنا بسلاموية أنا ببرتاوية خمس بحايشينا بين محبر كم خفة بحاجة خوينا خمس حجة نسخاتهم من إسياتهم تكون مبزحتهم قصاصات كأ أمريكا تحجو دحري مأسرتين أي برهانة برهز من إسيات لعلهم كم زلوا يسمع كانوا جنيفا زايدلو من قصاص السونا له خلوهم بزحلو سلازي خمي جرنا ينا بحدا نترنف نداسر احنا خلنا حجها أني إذا تبلو زلخا محبر نبينو وصخلو نتي قرسنا يدانا بقيو خوين سمعنا مو نمنتها بحدا زين العلاماناتكم تلك زلخا سلاماوي إذا سرح انت خوينو أو أبتا أخيباكم انت تفسسوا وتخلو سلازي نترنا فسي يدانا بقيو دخول زبل ترتار حديرون مالت حجن كبالنا ندبلنا خلناس قال من قصاص كا خجمر كلوس ونبي قصنا داينا كيديلكا انت زي كنا نزخون زغبر قالسي انصار سرعه زي كندغفو خنزلنا غن يامني يقاوم كاي كون زلخو غن حدا نكون يزبل دلخ انا ثانك يو أراي تحتها سمع كله تسفى قبر والله هذا اوكي بقيت صبو ثانك يو انتي مسيلكي قداي ነገር እዚ انا ውድብ ኣይኮንኩን ዘقوم ዘሎ ውድብ ከقومون حساب يبلن تاسك فورس حيل عمامي اذا حيل عمام ብዙሓት ውድባቱን ክጥርንፍ ሓደ ካብቲ ዕዮ ተዋሂቦ ዘሎ ስራሕ ማለት እዩ አን ድቁሳት የነረ ማለት እዩ أكتيف أي نبركم أبرة تقالصو كم زخم أي دكوسات تم سمانية مين تاوي تقول زخون سب أي نتفني نزي أنا خبر أبر تليتين حلمين مالت إذا تبارا بيرتودي برت زك على سلو دام أوريد على سلم ولا حنت كل زجمية سلازي نحنا حدش تفنشلنا ويقول زي كنا نتي دكيس زلو خبر أبرو يتحلمين مالتي تليتين مالتي سن حتى برابيرها أول حد سجميلا نحنا بحادهم كون قال زبال زي أنا بزحي تبرهني مهناتو لا يقدرنا يكوننا بحادهم كون تقال استلخا when you are mobilized it's okay سرح له مالتي
حج حسابهم سلام وصلت النهر بجنيفا نيروسي እዚኦም ውድብ እዮም ዳሌሞሞ ኣዊ ከይድኒ ኣይብልኒ ሰብ ካብ ኩሉ ውድብ ተኣኪቢና ብዝመጽእ እዚ እቲ ባሕር ዝበሃል ማለት እዩ ዘይንሪኦ ዘለና ንሕና ወይ ዘይንግንዘቦ ማለት እዩ ያ ስለዚ ኣብዚ እንድሕር ዳ ነተግብር ኣለና ሰብ እንድሕር ዳ ሞቢላይዝ ኮይኑ እንድሕር ዳ ተበራቢሩ እንድሕር ዳ ክነጥፍ ጀሚሩ ኣብ ሽሕ ውድባት ሃሉ ኣብ 10 ውድባት ሃሉ ብዘይ ገድስ እንቃሳቀስ ክሳዕ ዘሎ ወላ ሓንቲ ፀገም የለን ነቲ ደቂሱ ዘሎ ጥራኻ ከተባራብሮ ዘለካ ማለት ይምር እቲ ተስይ ዘሎ ደሞ ወላ ሓንቲ ኮ ፀገም የለን ተሓርቶም ደገፍቲ ዝበሃሉ ከምቲ ዝበልኩ ዳይረክተር ብዙሕውን ብዙሓት ኣይኮኑን ካልኣይ ነገር ከዓ ካብቲ ስርዓት ዝጠቕሙ ዝጎድኡ መስሕፍ ተኸሚቲ ከፍሉልዮም ካብቲ ጥዑይ ስርሖም ሓላፍ ዘላፍ ስርሖም በዝሕ ስለዚ እቲ ነቲ ስርዓት كله قصالته እጃም ዘበርክት ለኹም ዝኸማይ ኮፍ ኢሉ ብዙ ግን ንዓገለ ግበርት ብሎ ከለኹ ባ ኣደይ ኣላህ እንደው ኣደይ ክፍሪያ ደለ ይብለካ ባ ኣደይ ሃትሪያ ደለ ኣብ ክልተ ዓመት ንሓንሳ ንኽትሪያሲ ከም ዝተበኒ خلا ዝኮ በተሓደ ወገን ምስቲ ኢጎ ዝተሓሓዚ ንስኻ ክልተ ኣብ ክልተ ዓመት ኣብ ዓመት ሓንሳ ከይድካ ንኽትመጽእ ሲ ኣደይኻ ሳፈር ንኽትገብር ኣደይኻ ኣብ ትሕቲ ስርዓት ዝንኽትነብር ትምነየላ ኣለኻ ስለዚ ሲ ከምዚ ዳገበርካ ወይ እዚታት ናበልካ ነቲ ደቂሱ ዘሎ ማጆሪቲ ምብርባሪቲ ሓሳብ ሞ መሊስካ ምፍንጫል ወይ መሊስካ ምትፍናን ኣይኮነን ብሓንሳእ ክንሰርሓሉ ዘለና ዛዕባታት ንሕራሎ ወላ ሓንቲ ፀገም የለን ንሰርሓሉ ንፈርዓን ብሓንሳእ ክንእከብ ንሕራለና ንእከብ ብሓንሳእ ሰላማዊ ሰልፊ ድዩ ወላ ዝኾነ ይኹን ስራሕ ሓደ ዕማም ክንገብር ንሕራለና ኮይኑ ንገብር እንታይ ፀገም ኣሎ ያ እምበር ኣባል ናይ ክርስቶም ምባል ጥራይ ንለውጥ ትቃለስ ኣለኻ ማለት ኣይኮነን በብናት ከም ዝበልኩ ወላ ንበይንኻ እውን you can make a difference ንበይንኻ ተቃሊስካ ለውጥ ከተምጽእ ትኽእል ኢኻ ከምኡ ዝገብሩ ሰባት ኤርትራውያን ኣለዉ ንፈልጦም ስለዚ እሱ ትቐንዲ ነገር ማለት እዩ I hope ተረዲእኽና ትኮን ተስፋ እገብር ካልእ ሕቶ ኣሎ Okay, Abahani, thank you, Samson, thank you. Abahani, Allah, Abahani.